بینندگان عزیز سلام. برنامه اخبار آزادی است با خبرهای تازه تاجیکستان و جهان. عبدالله اشرف هستم همراهتان. حالا مرور میکنیم به سرخط موضوعهای برنامه امروز چهارشنبه 29 ایول. بازداشت بیرحمانه مهاجران تاجیک ازبک که از کم پرداخت شدن معاش اعتراض کرده بودند، کاربران شبکه‌های اجتماعی را به خشم آورد. الکساندر لوکاشنکو پرزیدنت 65 ساله بلاروس گفت بیماری کووید 19 را از سر گذراند اما خود خبر نشد. تایکواندو هم آنلاینی شد. ورزشگر تاجیک در یک سبقت بین‌المللی آنلاینی در پرو مقام اول را صاحب گشت. قهرمانان اروپا بودن، قهرمانان آسیا که اشتراک میکردن. ما یک امکانیت خوب پیدا کردیم که خودمون رو سنجیم. بازداشت درشت و بیرحمانه گروهی از مهاجران تاجیک ازبک در ولایت امور روسیه بحث و خشم کاربران زیادی را در شبکه‌های اجتماعی به بار آورد. مهاجران از سوی ماموران آمان، گروهی مخصوص وزارت امور داخلی، در حال بازداشت شدند که آنها 13 ایول از کم پرداخت شدن معاششان اعتراض و کارشکنی کرده بودند. حالا معلوم نیست به این مهاجران بازداشت شده چی جزا و یا تنبیه دادند. مومن احمدی گزارش می‌دهد. این صحنه بازداشت مهاجران در ولایت امور از 21 ایول است. آنها را کارمندان آمان روسیه بازداشت میکنند. مهاجران تاجیک ازبک را بعد آن چنین دستگیر کردند که ضد شرکت ترکی رنسانس برای نپرداختن معاش 2 ماهه در ولایت امور روز 13 ایول اعتراض کردند. معاش آنها را پرداختند ولی حدود 100 نفر مهاجر بازداشت شد. در میانشان 12 مهاجر تاجیک نیز هست. نشر این نوارها در شبکه‌های اجتماعی خشم کاربران را به وجود آورده است. آنها بی‌رحمی هنگام بازداشت مهاجران را محکوم کردند. یک مسئول شرکت رنسانس به رادیو آزادی گفت مهاجران بازداشت شدند که در جریان اعتراض دست به خرابکاری زدند و این حال در کامراهای نظارتی ثبت شده بود. در ساختمان کارخانه کارکرد گاز در ولایت امور روسیه بیش از 15,000 مهاجر کاری از آسیای میانه از جمله حدود 4,000 تاجیک کار میکنند. بینندگان ارجمند، در ادامه برنامه باز هم درباره مهاجران کاری و با خصوص مسئله که بسیاری ها دایر به آن میپرسند، یعنی پروازهای معمولی از روسیه به تاجیکستان صحبت داریم. ولی قبل از آن ببینیم در کشورهای دیگر دنیا چی میگذرد. پرزیدنت الکساندر لوکاشنکو پرزیدنت بلاروس اعلان کرد که با کرونا ویروس گرفتار شده از بیماری کووید 19 شفا یافته است. اما با گفته پرزیدنت او از سیرادیابیش آگاهی نداشت، بستری هم نشده است و طبیبان در این باره به او خبر دادند. لوکاشنکو در این مدت با چندی از سران دولت ها نیز دیدار و ملاقات داشت. تفصیلات موضوع در گزارش همکارم طاهری سفر. اینجا ویروس نیست. مثلا تو هم ندیدی که پرواز میکنن. من هم ندیدم. این صحبت رئیس جمهور الکساندر لوکاشنکو از روز 28 مارس است، زمانی که اکثریت کشورها کرانتین و محدودیت‌های رواها را اعلام کردند. معلوم نیست رهبر بلاروس پرواز ویروس ها را می‌بیند یا نه، ولی 4 ماه بعد گفت کووید 19 را از سر گذرانیده است. الکساندر لوکاشنکو در این باره روز 28 ایول هنگام بازدید از یکی از واحدهای نظامی وزارت امور داخلی صحبت کرده است. به گفته رئیس جمهور طبیبان چند پیش به او خبر دادند که بیمار بود. لوکاشنکو علامت‌های بیماری را نداشته است و هم نمی‌دانسته است که بیمار بود. رهبر بلاروس شوخی کرد که با خلاص شدن از دست ویروس در فوند طلایی کشورش ثبت شد. الکساندر لوکاشنکو از اول دایر به بیماری که جهان را فرا گرفت با شبهه می‌نگریست. در بلاروس کرانتین اعلان کردند، مراسم‌های عمومی فرهنگی و ورزشی منع نشد. عین زمان در کشور 67,000 مورد سرایت و 500 فوت ثبت شده است. ضمناً الکساندر لوکاشنکو که از بیماریش خبر نداشت با رهبران چندی از کشورها ملاقات کرده است. ماه ایون او با ویکتور اوربان رئیس جمهوری مجارستان در مینسک واخورد. چند روز بعد از این لوکاشنکو با میخائیل میشوستین نخست وزیر روسیه ملاقات داشت که او هم پیشتر بیماری کووید 19 را از سر گذرانیده است. و در نهایت کمتر از یک ماه پیش الکساندر لوکاشنکو در مراسم افتتاح پیکره برای قربانیان محاربه رژسک با ولادیمیر پوتین دیدار داشت.
هر دو دست فشردند و با سابقه‌داران جنگ دوم جهانی صحبت کردند. الکساندر لوکاشنکو تقریباً 2 هفته پیش از انتخابات ریاست جمهوری دایر به بیماریش صحبت کرد. انتخابات بلاروس روز 9 اوگوست است. مقامات تاجیکستان میگویند برای برگردانیدن مهاجران و مسافران تاجیک از این پس همه روزه 2 هواپیما به روسیه پرواز میکند. در این باره سراج الدین محردین وزیر امور خارجه همین هفته صحبت کرد و گفت که هر هفته از روسیه به تاجیکستان 14 پرواز چارتری صورت میگیرد. از سرگرفتن پروازهای معمولی از روسیه از موضوعهای مهمی است که همه روزه صدها نفر در این باره میپرسند. همکارم میرزا نبی خالقزاد این موضوع را پیگیری میکند و قبل از برنامه با او صحبت داشتم و نخست پرسیدم که چه اطلاعی تازه در این باره به دست آورد. بله واقعا عبدالله، قبل از صحبت‌های وزیر من با امام الدین ستارov سفیر تاجیکستان در روسیه صحبتی داشتم و او گفت که برای عملی کردن پروازها مذاکرات زیادی با مقامات مسکو انجام دادند. و در عین زمان سفیر گفت که مقامات روسیه پرسیدند که آیا تاجیکستان برای آغاز پروازهای معمولی آماده هست. سفیر گفت که در صورت باز کردن حریم هوایی با رعایت حتمی معیارهای پیشگیری از گسترش کرونا ویروس تاجیکستان آماده قبول پروازهای معمولی می باشد. سفیر افزود که آنها انتظار پاسخ روسیه هستند و در صورت دریافت پاسخ مثبت پروازهای معمولی از سر گرفته می شود. از همکارم همچنین پرسیدم که آیا سنه دقیق برای آغاز پروازهای معمولی گفته شده است، چون سوال اصلی مسافران تاجیک و مسافران همین است. سفیر تاجیکستان در روسیه در پاسخ به همین سوال ما گفت که سنه دقیق معلوم نیست، هرچند روسیه آغاز دیگرباره پروازهای معمولی به 3 کشور اعلان داده است. سروزیر میخائیل میشوستین هم گفت که روسیه به تدریج سرحدها را باز میکند. امام الدین ستاره اظهار باوری کرد که روزهای نزدیک روسیه به تاجیکستان جواب مثبت میدهد و پروازهای معمولی بین 2 کشور از سر گرفته میشوند. ضمناً سخنگوی وزارت امور خارجه روسیه روز 28 ایول گفت که این کشور که در را بر روی هواپیماهای ترکیه، تانزانیا و بریتانیا باز کرد، گفتگوها با کشورهای مشترک المنافع که تاجیکستان هم عضو آن است ادامه دارد و افزود ممکن است روزهای آینده و هفته‌های آینده پروازهای معمولی از سر گرفته شود. اما پاسخ دقیق به سوال مسافران و مهاجران که کدام روز پروازهای دائمی آغاز میشوند خود مقامات هم ظاهرا ندارند. مقامات تاجیکستان گفتند که از زمان منع پروازها در ماه مارس و در ماندن صدها مهاجر در روسیه بیش از 6000 نفر را با پروازهای چارتری بازگرداندند. سوال دیگر از همکارم این بود که آیا معلوم هست که چند نفر دیگر منتظر بازگشت از روسیه هستند؟ مقامات تاجیکستان میگویند که دقیق کردن تعداد آنهایی که در روسیه هستند به سبب پندمی بیکار ماندن و میخوان برگردند بسیار مشکل است، اما به قول سفیر تاجیکستان امام الدین ستارov هر روز تا 400 نفر به آنها مراجعه میکنند که به تاجیکستان میخوان برگردند و یا به پروازهای چارتری بلیط بگیرند. طور معلوم پروازهای چارتری اساساً از مسکو صورت میگیرند، ولی در دیگر منطقه روسیه مردم زیادی بودند که منتظر پروازهای معمولی هستند. بین تاجیکستان و روسیه تا زمان خروج بیماری کووید 19 در یک هفته 76 پرواز صورت میگرفت. تشکر از همکارم میرزا نبی خالقزاد برای صحبت. بینندگان عزیز، رادیو آزادی هر لحظه موضوع پروازهای بین‌المللی و سرحدها را پیگیری میکند. با دسترس شدن کمترین خبر در این رابطه شما را در جریان خواهیم گذاشت. در قرقیزستان ساکنان بینای یک مسجد را به شفاخانه تبدیل دادند. چندی از طبیبان دهه نیز داوطلبانه حاضر شدند و در بینای مسجد به معالجه بیماران پرداختند. در قرقیزستان تا حال کرونا ویروس به 34000 نفر سرایت کرده و بیشتر از 1300 نفر را کشته است. گزارش تلویزیونی نستای شوریم را کیومرسی عطا تقدیم می کند. در این خانه خرد اجاره 4 نفر زندگی می کنند. برای محبت و اهل عائلش اینجا مکان زیستی موقتی است. در این محله آنها خانه خودشان را می سازند. محبت پرستار است و وقتی به کار رفتن او هم رسید. айлықтың аздығынан
маоши мо баланд нест, маҷбур мешавем доим қарз бигирем. дар ниҳоят мо манзили зисти худро фурӯхтем ва ин ҷо хонаи калоне сохта истодаем ки орзуяшро дорем. муҳаббат ҳоло бояд дар рухсатӣ мебуд, аммо дар замоне ки аз бемории ковид-19 одамон мемиранд, ӯ натавонист ки истироҳат кунад. дар маҳаллаи онҳо масҷидро ба шифохона табдил доданд. муҳаббат ҳозир шуд ва иброз дошт ки ҳозир аст довталабона кӯмак кунад. сокинон зуд ҷамъ шуданд ва тасмим гирифтанд дар ин ҷо шифохона ташкил кунанд. ба зудӣ катҳо ва рахти хоб ҳам оварданд. ман тасмим гирифтам ёрӣ расонам. ҳама ашёи заруриро сокинон хариданд. вақте дар бораи иқдоми сокинони маҳал дар шабакаҳои иҷтимоӣ навиштанд, ёриҳои башардӯстона аз ҳар гӯша ба ин ҷо расид. ин хел роҳи оксигенро мекушоем. баъдан ин найчаҳоро ба бемор медиҳем. чанд рӯз боз катҳои ин шифохона холӣ аст. 2 ҳафта пеш табибон аз назди бистари як бемор ба бемори дигар медавиданд. тӯли ин рӯзҳо 6 табиб бо навбат дар ин масҷид беморонро муолиҷа карданд. як духтур ва як парасторро мақомоти маҳаллӣ ба ин ҷо фиристоданд. боқӣ табибон сокинони худи биримдиқ ҳастанд ки довталабона ба шифохона омадаву рӯзе то 12 соат кор мекунанд. дар оғоз касе дар бораи музди кор фикр намекард, чун ҷони инсонҳоро бояд наҷот медоданд. чанд рӯз пеш мақомот гуфтанд ки ба табибоне ки кор карданд $120 маош медиҳанд. муҳаббат аз ин музд розӣ аст. фаъолони маданӣ ҳам тасмим гирифтанд қисми аз маблағҳои кӯмакро ба табибон бидиҳанд. як варзишгари тоҷик дар мусобиқаи байналмилалии таеквондо тавассути интернет ширкат варзида соҳиби ҷойи аввал гаштааст. бинобар пандемияи коронавирус мусобиқаи байналмилалии таеквондо дар равияи Пумсе дар Перу онлайн баргузор шуд ва ҷойи аввал насиби Умедҷон Сайдулловзода варзишгари тоҷик шуд. ҳамкоронам Амриддин Олимов ва Нарзуллоҳи Латиф шораҳи варзишии радиои Озодӣ ба ин варзишкор вохӯрданд ва ин гузоришро таҳия карданд ки ҳоло онро бо ҳам мебинем. ин навор аз иштироки Умедҷон Сайдулловзода дар мусобиқаи байналмилалии онлайнии Перу оид ба таеквондо дар равияи Пумсе аст. дар ин мусобиқа ки бо ширкати варзишгарони 26 кишвар доир гардид, варзишгари тоҷик мақоми аввалро соҳиб гашт. қаҳрамонони аврупо буданд, қаҳрамонони осиё ки иштирок мекарданд. мо як имконияти хуб пайдо кардем ки худамонро санҷем ва соҳиби ҷои якум шудем. Пумсе яке аз равияҳои таеквондои WTF аст. он аз машқҳои сахт ба танзим дароварда шуда иборат буда, маҷмӯи усулҳои мудофиа ва ҳамларо ки дар ҳудуди муайян иҷро карда мешаванд дар бар мегирад. дар ин равия ҳарифон бо ҳам рӯбарӯ намешаванд ва дар алоҳидагӣ маҳорати худро ба намоиш мегузоранд. аввал дар намудҳои кирургӣ баромад мекардем ва сол сину солмон ки ба як ҷо расид, сол завқ ки дар дил бисёр буд, бо ҳамин машқот ба намуди Пумсе гузашта ҳамин машқи худро ба давом додан дар ин мусобиқа истирок карда натиҷаи хуб дода истодем. ба далели пандемияи коронавирус дар ҷаҳон бисёр мусобиқаҳои сатҳи байналмилалӣ ва миллӣ лағв ва ё ба таъхир гузошта шуданд. федератсияҳои байналмилалии варзишӣ барои гузарондани баъзе чорабиниҳои онлайнӣ ки бо иштироки як варзишгар сурат мегиранд иқдом карданд. аз як ҷиҳат хуб аст ин мисоли мусобиқаҳое ки онлайн шудаки аст. на ҳама варзишгарони мо имконияти берун аз давлатро баромадан доштан иштирок кардан дошта. ин мусобиқа қариб ки ройгон аст. мисол на он қадар маблағи калон дар кор аст ки дар ин мусобиқа иштирок кунем. Умедҷон Сайдулловзодаи 39 сола узви дастаи мунтахаби таеквондои Тоҷикистон ва мураббии бошгоҳи варзишии Динамои вазорати корҳои дохилӣ аст. бинандаи азиз, 15 дақиқае ки имрӯз дар ихтиёр доштем инҷо ба анҷом мерасад. ташаккур аз шумо ки то ин лаҳзаҳо бо мо будедед. ёдатон наравад, фардо субҳи барвақт шуморо бо хабарҳои наву тоза дар навиди бомдодӣ мунтазирем. то он дам худо нигаҳдоратон.
This is Radio Free Europe, Radio Liberty, Praha.